شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگا ات۔ من آں گوں شپ ءِ ہالاں ہانل بلوچ۔ درساں چہ پیش سرہالاں دلگوش کن ات۔ تمپ ءَ پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ پہ گوادر ءِ آراماچیں مردمانی کمک ءَ بی وائی سی ءِ ہمراہداری ءَ بکن ات، ڈاکٹر ماہ رنگ۔ بلوچ راج ءَ یکجاہ بوگ ءُ زوراکیانی بگیری ءَ توار چست کنگ لوٹیت، ماما قدیر۔ بساک کراچی ہنکین ءِ نیمگ ءَ کتاب میڑہ۔ حب ءَ دگ ویلے ءَ مردمے بیران ءُ 31 ٹپی بوتگ۔ مستونگ، سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ مردمے ٹپی بوتگ۔ سرجمیں ہالاں چہ مہلب بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے ءِ جارکش جیہند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں تمپ ءَ یک ارشے ءَ زورگریں پاکستانی لشکر ءِ دو کارمند کشتگ ءُ سئے ٹپی کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں دوشی تمپ ءِ ہند ملانٹ ءَ پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا چہ دو نیمگاں راکٹ ءُ آدگہ وتکاریں سلاہانی گونا ارش کرتگ۔ سرمچاراں دژمنیں لشکر ءِ سرا باز گولہ آس داتگ۔ ارش ءِ آسرا کم چہ کم دو دژمنیں کارمند جاہی مرتگ ءُ دگہ سئے ٹپی بوتگ۔ دژمن ءَ گیش جانی ءُ مالی تاوان بوتگ۔ گوادر، بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ ءَ چہ بلوچ یکجہتی کمیٹی ءِ کمکی گدان ءَ وتی تامر بندے شنگ کرتگ ءُ گوشتگ کہ مرچی دہمی روچ انت گوادر ءِ مردم چہ ریاستی ہار ءِ سوب ءَ بے گس انت۔ ہزارانی کچ ءَ مردمانی گس کپتگ انت ءُ ہزارانی کچ ءَ مردم بے روزگار انت۔ ہما مردم پچیں آزمان ءَ بے گس ءَ کپتگ انت، آیان ءَ اے وہد ءَ مئے وتی راج ءِ کمک درکار انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچ یکجہتی کمیٹی ءَ پہ ہار آماچیں مردمانی کمک ءَ گوادر ءَ یک بنجاہی گدانے جتگ۔ چہ ایشی ءَ ابید سرجمیں بلوچستان ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ کمکاراں کمکی گدان جتگ انت۔ من گوں شما درساں ہمے دزبندی ءَ کناں کہ کجا گدان جنگ بوتگ انت، وتی کمکاں سر بہ کن ات۔ ڈاکٹر ماہ رنگ ءَ گوشتگ کہ مرچی 10 روچ انت کہ گوادر ءِ مردمانی گسانی تہا آپ اوشتاتگ۔ پہ آپ ءِ در کنگ ءَ مشین، وردن، راشن ءُ سامان درکار انت۔ باز مردم ہست کہ آ سرکاری جاگہانی تہا کپتگ انت، آیاں گس نیست۔ پہ ہمے چیزاں من گوں شما دزبندی کناں کہ وتی مردمانی کمک ءَ بہ کن ات ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ ہمراہداری ءَ بہ کن ات۔ آئی ءَ گوشتگ کہ کسے کجا گدان جنگ لوٹیت، مئے گونا رہوت بہ کنت۔ دری ڈیہانی مردم ہست انت، گوادر ءِ ہار آماچیں مردماں کمک کنگ لوٹ انت، مئے گونا رہوت بہ کن انت۔ اے سکیں وہد ءَ گوادر ءِ مردم مارا وتی راج ءَ چارگ ءَ انت۔ ما وتی گوادر ءِ مردماں وت کمک بہ کنیں۔ سرکار ءُ سرکاری ادارہ آیانی بستار ہمیش انت، آیانی سرا بیسہ کنگ نہ بیت، وتی مردمانی وت کمک ءَ بہ کن ات۔ شال، پہ زور بیگواہیں مردمانی پد جنگ ءَ شدکشیں زہرشانی گدان ءَ 5370 روچ سرجم بوتگ کہ شال پریس کلب ءِ دیما برجاہ انت۔ بیگواہیں بلوچانی توار وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر تران کرتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءَ پہ سیاسی توارانی دارگ ءَ ریاست ءِ نیمگ ءَ زوراکیانی درچ بندات کنگ بوتگ، ہما انت یکشل ءَ برجاہ انت۔ آئی ءَ گوشتگ کہ ریاست زور بیگواہیانی پارست ءَ بلوچ سیاسی کارکناں چہ راجی جہد ءَ دزکش کنگ ءِ بے سوبیں جہدے کنگ ءَ انت۔ میان استمانی مردمی حقانی ادارہ پہ اے رستری زوراکی ءِ گر ءُ دار کنگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کن انت۔ ماما قدیر گوشتگ کہ بلوچ راج ءَ یکجاہ بوگ ءُ اے رستری زوراکی ءِ بگیری ءَ توار چست کنگ لوٹیت۔ بلوچستان ءَ وتگڑیں راجمستری سرکار ءِ نام ءَ گنتریں زوراکی کنگ بوگ ءَ انت۔ کراچی، بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی کراچی ہنکین ءِ نیمگ ءَ بلوچستان ءِ کتاب کاروان ءِ نام ءَ سئے روچی کتاب میڑہے برجم دارگ بوتگ۔ زی 5 مارچ ءَ کتاب میڑہ ءِ بنداتی روچ بوتگ کہ استاد ءُ نودربر بازیں کچے ءَ کتاب میڑہ ءَ اتکگ انت ءُ وتی دوستیں کتابش زرتگ انت۔ مرچی بلوچستان ءِ کتاب کاروان میڑہ ءِ دومی روچ ءَ سیاسی، لبزانکی ءُ گوستانکی کتاباں ہوار جتائیں بنگپانی سرا کتاب ایر بوتگ انت کہ مردماں کتاب زرتگ۔ حب، غلام حسین اڈہ ءِ نزیک ءَ زیارتیانی بس ءِ چپی بوگ ءَ مردمے بیران ءُ 31 مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا زیارتی چہ لاہور ءَ شاہ نورانی پیر ءِ زیارت ءَ اتکگ انت ءُ واتری لاہور ءَ روگ ءَ بوتگ انت کہ نورانی دگ ءَ بس چپی بوتگ ءُ مردمے بیران بوتگ۔ زہگ ءُ جنیناں ہوار 31 مردم ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ لاش ءُ ٹپی بوتگیں مردم نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ چہ ٹپی بوتگیں مردماں شش مردم ءِ جاور ناگیگ انت۔ مستونگ، کلی شیکان ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ خالد ازبک نامیں مردمے ٹپی بوتگ۔ آ پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بوتگ۔ تیرگواری ءِ سوب انگت ءَ زانگ نہ بوتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارت۔